عزت و مہرک ءِ داستان۔ عزت و مہرک ءِ مہر ءِ بنگیج بوگ ءِ ماہ و سال شری سرا زانگ نہ باں۔ بلے زانتکارانی گوشگ ءِ ردا ملا عزت و ملا فاضل یکیں دور و باری ءِ شاعر بوتگاں و آ عمرا چہ فاضل ءَ کستر بوتا و فاضل ءِ مرگ ءِ سال ءَ بزاں 1270 ہجری آئی ءَ لیک انت۔ چہ ہمے تاریخ ءَ ابید اشانی بنگیج بوگ ءِ زمانگ شری سرا زانگ نہ بیت و نئے کہ اشانی عمر زانگ باں۔ عزت ءِ پت و آئی ہنکین ءِ بارہ ءَ زانتکارانی نبشتانکانی توکا مزنیں تپاوتے استیں کہ اشانی گیش و گیوار کنگ ادا الم و ہژدری انت۔ چوش کہ یک جاگہے نبشتہ انت کہ ملا عزت بنگش ءَ چہ باران زئی کٹم ءَ بوتا و مگس ایرانی بلوچستان ءِ شہر دیان ءَ نندوک بوتا۔ دگہ جاگہے چو نبشتہ انت کہ عزت ماں پنجگور ءَ، مکران ءَ، پنجگور ءِ شہر تسپ ءَ نندوک بوتا و آ چہ ملا زئی کٹم ءَ بوتا و آئی ءِ پت ءِ نام ولی محمد بوتا۔ چوناہا اے وا گیشتگیں گپے بوتا، نزاناں آہاں پرچا چو ساہ وارتا۔ چیا کہ آئی ءَ وتی پت و جاگہ ءِ نام ماں وتی گلیں گپتارانی توکا آورتگاں کہ ساہ ورگ و رد کپگ ءِ گپے پش نہ کپی۔ نوں من پہ درور ہمائی ءِ ہما شعر ءِ دوئیں کڑیاں ادا کاراں کہ آئی جند ءِ نام، پت ءِ نام و جاگہ ءِ نامش مان انت۔ چہ درستاں چہ مستریں درور انت کہ اے اڑ ءِ گیش و گیوار ءَ کن انت۔ اسمے کہ عین و زے انت ای آوار کنت، ابناد و دال و ای انت پنجگور مقام کنت۔ آئی ءِ شعر ءِ اے جتک ءَ مئے درائیں مشکل آسان کتاں، پمیشکا ما گوشاں آئی ءِ پت ءِ نام للہ بوتا و آ پنجگور ءَ تسپ ءَ نندوک بوتا کہ پکا و راست انت۔ عزت ءِ کار ءِ بارہ ءَ نبشتہ کتگ کہ آئی ءَ زرگری کتا۔ مہرک ءِ سرجمیں نام مہراتون، مہر ماتون بزاں بیتا۔ پہ دوستی ءَ مہرک یا مہرک اش گوشتا۔ آئی ءِ پت ءِ نام سالک بوتا کہ بندرا اے نام سوال محمد یا صالح محمد انت، آ ماں سرباز ءِ کسانیں میتگے کہ پیردان ءَ گوشاں ہمودا نندوک بوتا۔ مہرک کسانی ءَ وتی ناکوزتک ءِ نام گپت بوتا۔ ہداوندا مہرک ءَ را انچیں رنگ و دانگے داتا کہ چہ وتی رنگ و دانگ ءِ سوب ءَ سک باز نام گپت و مشہور بوتا۔ اگاں چو بگوشاں کہ آ ہما دور و باری ءِ کاڑانی سرتاج بوتا گڑا رد نہ باں۔ چہ آئی ءِ شررنگی ءَ ہما وہد ءِ سردار، حاکم، ہستگار، نیستگار، عالم و زانتکار و شاعر دراہ شیدا بوتگاں۔ انچوش کہ عزت ءَ ماں وتی دریں گپتارانی توکا گوشتا، مادر ءِ لاڑیں جنک ہمے یک ات، درچک ءِ ساہگے سارت و ہونک ات، عاشقانی حج و مبارک ات۔ ہدا بزانت مئے مستر و کماشانی ہبر چے حد ءَ راست انت۔ آ گوشنت کہ وہدے کہ مہرک ءِ شررنگی ءِ نام و توار ہر جاگہ ءَ پرشی، گڑا درستاں چہ ساری ملا پازل ولد چاوش رند پہ آئی چارگ ءَ روت و ہمے نیتا کہ من رواں زامات باں۔ ملا پازل ہم وتی شاعری سوب ءَ نام کپتگیں مردمے بی و ہر کسے زانت۔ وہدے کہ ملا پازل گوں وتی دگہ ہمراہی ءَ پیردان ءَ روت، اودا مہرک ءِ پت سالک ءِ مہمان بی۔ گڑا سالک اے دمان ءَ اودا نہ بیت۔ گوشاں کہ ہما وہد ءِ دودانی ردا مہمان ءَ را چہ آپ و تام ءَ رند چلیم پہ کشگ ءَ داتگش۔ گڑا چہ لوگ ءَ یکے ءَ اشاناں توار کت کہ بیا ات چلیم ءَ برت۔ پازل ءِ ہمراہ پاد کیت کہ من رواں چلیم ءَ کاراں۔ گڑا پازل آئی ءَ نیلیت کہ تو مرو، من وت رواں چلیم ءَ کاراں۔ وہدے آ چلیم ءِ رند ءَ لوگ ءَ روت، گڑا مہرک وت چلیم ءَ آئی ءَ را دنت۔ جست کنت کہ تو پازل ئے چی ئے؟ تو پازل ئے چی ئے؟ نوں آ درائینت کہ من پازل ءِ گلام آں۔ وہدے کہ رندا سالک کیت، نوں پازل گوں آئی ءَ وتی زاماتی ءِ گپا کنت، گڑا سالک روت وتی مردماں جست کنت کہ اے مردکار پہ زاماتی ءِ واستا اتکگ۔ بلے دگہ جنیں آدمے روت گوں مہرک ءَ گوشی کہ پازل ہمیشہ کہ چلیمی رندا اتکگ۔ نوں مہرک گوشی کہ منا اے دوست نہ بی۔ پمشکا آئی ءَ را دوست نہ بی کہ پازل رنگ و دانگ ءَ زبر نہ بیتا۔ بزاں آ سیاہے بوتا و کد ءَ ہم پٹک بوتا۔ گوشاں کہ چہ پازل ءَ ابید ملا بوہیر ہم روت انت۔ آئی ءِ مراد ہم حاصل نہ باں۔ وہدے کہ پازل گوں وتی ہمراہ ءَ چہ پیردان ءَ واتر کنت و کیت، گڑا چہ دل ءِ سوک ءَ اے شعر ءَ پر بندی۔ بل کپوت کوکواں زہیر نالیں، قاسمی چات ءِ مرگ اول سالیں، کرامگانی چاہی شیر شکر گالیں۔ بانزل تی سبز و چم دوئیں لالیں، منی نصیحتاں زیر نا سرحالیں۔ کپوت منی قاصد بوکا بالیں، قاصد بوکا بالیں۔ ہمے رنگا ملا پازل و بوہیر ءَ رند سردار حسین خان اول رونت۔ چو کہ اے سردارے بی، سالک آئی ءَ را باز عزت داں۔ سردار آئی لوگ ءِ دیما دیوان کن۔ رندا گوں سالک ءَ گوشی کہ من پہ زاماتی اتکگوں۔ چہ سردار ءِ گپا انکار نہ کن۔ بلے چہ زامات بوگ ءُ مہر ءُ نشانگ ءِ دیگ ءَ ساری مہرک ءِ مردم مہرک ءَ را نوکیں گد گورا دیاں ءُ جتکے ہل ہلی پادا دینت ءُ چہ لوگ ءَ درے کننت ءُ دگہ لوگے ءَ برنت۔ آئی ءَ چہ وتی لوگ ءَ تاں دومی لوگ ءَ پمشکا برنت تاکہ سردار آئی ءَ را بگندی۔ وہدے مہرک گوزگا بی گڑا چہ دیوان ءَ یکے سردار ءِ نیمگ ءَ اشارہ کنت کہ تئی وازدار ہمیش روگا انت۔ وہدے کہ سردار مہرک ءَ گندی گڑا گوشی کہ من زامات نہ باں۔ گوں آئی ءِ ہمے ہبرا دیوان ءِ دراہیں مردم حیران باں۔ دمانے چہ پد یکے چہ سردار ءَ جست کن کہ سردار تو پرچا زامات نہ بئے؟ تو زاناں چے عیب چہ آئی دیست؟ گڑا اے درائینت کہ من وت زامات نہ باں۔ نوں مردم سردار ءِ سرا نہ کپنت ءُ زانگ لوٹنت کہ پرچا آئی ءَ انکار کن۔ رندا سردار گوشی کہ ایشی ءَ ہچ عیب مان نیست، ہر پیم ءَ بگوشئے ہما ڈول ءَ شر انت۔ ایشی تہا تہنا یک عیبے مان انت، آ عیب اش انت کہ مہرک ءَ عمر نیست۔ ایشی عیب مرگ انت۔ من زاناں کہ آ زندگ نہ بی۔ اگاں من گوں آئی ءَ سور بکناں، چہ آئی ءِ مرگ ءَ رند من ہم زندگ نہ باں۔ اگاں زندگ بباں گڑا گنوک باں کہ منی واستا شریں گپے نہ بی۔ رندا مہلوک منا کلاگ ءُ چیوا کناں کہ حسین خان چہ جن ءِ مرگ ءِ سوکا گنوک انت۔ ہمے گپ منا پہ وتی نام ءَ شاتک نہ بی۔ بلوچانی ہما گپ جنین چک گورا، جنین چک گور دکان ءَ ہرکس وتی ہبرا بارت۔ نوں باری ملا عزت ءِ کیت۔ ایشی ءَ را ملا فاضل حال دنت ءُ مہرک ءِ توسیپ ءَ گوں آئی ءَ کنت۔ گوں ملا فاضل ءِ ہمے ساڑایگ ءُ توسیپ ءَ عزت چہ مہرک ءِ گندگ ءَ ساری آئی ءِ سرا شیدا بیت ءُ ہمے جہد ءَ کنت کہ کدی ما آئی ءَ بگنداں۔ ملا فاضل اینکیاس آئی ءَ ساڑائیت۔ یک روچے آ نیت کنت کہ من المی آئی ءَ گندگ ءُ بہت ءِ چکاسگ ءَ رواں۔ وہدے عزت پیردان ءَ روت گڑا آئی ءَ را یک ءُ دو رند ءَ مہرک ءِ گندگ نصیب بیت۔ ءُ آئی ءَ ہرچ توسیپ ءُ ساڑائی کہ چہ ملا فاضل ءَ اشکتہ، آئی دل ءَ مہرک دام انچو شتر انت۔ گوں آئی ءِ گندگ ءَ عزت گیشتر شیدا بی ءُ صبر ءُ آرام ءَ بیگواہ بی۔ ابید چہ مہرک ءِ توسیپ ءَ دگہ ہچ نہ گوشی۔ یک روچے آ مہرک ءِ پت ءَ نپرے پر کن کہ من ءَ زامات بکن۔ گڑا سالک گوں عزت ءِ ربال ءَ گوشی کہ آئی ءِ زاماتی بوتہ ءُ آ وتی ناکوزتک ءِ دشتارے۔ بلے عزت ءَ چشیں پسہ ہچ اثر نہ کن ءُ کاسد پہ کاسد ءِ پشت ءَ راہ دنت ءُ چو تیل ءِ وڑا گر بندیت۔ نوں سالک ءُ آئی ءِ سیاد ءُ وارساں یقین بیتیں کہ آ پہ مہرک ءِ سرا پدا انت ءُ مئے ہچ وڑیں عرض ءُ مانیست ءُ مارسیت گوش نہ داری۔ گڑا وت ماں وتا مشورہ کناں کہ دگہ راہ نیست ابید چہ مال ءِ ڈک ءِ جنگا۔ ءُ آئی گورا اینکیاس مال ءُ دولت در نئیت ءُ دات ہم نہ کنت، چہ اشیا وت یک دل یکیم بیت ءُ روت انت۔ گڑا یک روچے عزت ءِ کاسد ءَ گوشاں کہ باندا آئی ءَ را بگوش کہ بیا۔ اے دگہ روچا عزت آہانی گورا روت انت۔ گوشنت کہ سالک ءَ را باز مال ءِ ڈک ءِ جنگا ہماہانی بازار ءِ کماش فرمائیت کہ آئی ءَ را مال ءُ زر ءُ اے دگہ بازیں چیزے لوٹ بکنیت کہ داتش مکنت۔ بلے عزت پہ مہرک ءِ مہر ءِ دیما آہانی درائیں لوٹاں قبول کنت ءُ چیزے زر ءُ مال پہ نشانگ ہم دنت ءُ زامات بیت۔ آ دگہ چیزانی آرگ ءِ مہتل ءَ گیپت ءُ دیم پہ گوادر ءَ روت انت ءُ آ دگہ چیزانی تیاری ءَ کنت۔ ادا یک روچے مہرک گوں وتی دزگوارانی ہمراہی ءَ پہ سر ءُ گد ءِ شودگ ءَ کور ءَ روت انت کہ آ نیمگ ءَ چہ یک کاروانے چہ باہو ءَ در کیت، ماں پیردان ءَ آیگ ءَ بی۔ اے وہدی مہرک گوں وتی دزگواراں ماں آپ ءِ توکا سر ءِ شودگ ءَ بی، گڑا آئی دزگوار جلدی جلدی وتی گداں گورا کناں کہ کاروانے پیداک انت۔ بلے مہرک ءَ پہ گدانی گورا کنگ ءَ وار نہ رسی۔ نوں چاریت کہ دگہ راہ نیست، گڑا آ چہ آپ ءَ در نئیت ءُ آپ ءِ توکا نہ سریت ءُ وتی سرا نندیت ءُ وتی سرا چنڈیت کہ آئی مود شنگ بنت۔ چہ مودانی بز ءُ دراجی ءَ درائیں جسم چیر بیت۔ آئی ءِ دزگوار ڈن ءَ ادا اودا ٹپ انت ءُ وتا چیر دیاں۔ اے کاروان چہ آپ ءَ دور بیت، گڑا آ مہرک ءَ گندنت ءُ ہمے لیکنت کہ آپ ءِ توکا پری نشتہ۔ تاں نزیک ءَ کاینت ءُ گندنت کہ پری ءِ جاگہ سیاہیں چیزے ءُ ابید مود ءَ دگہ ہچ گندگ ءَ نہ بیت۔ چہ ہمے ندارگ ءَ کاروان ءِ مردم حیران بنت ءُ ترسنت ءُ پشت ءَ مان دینت ءُ ماں پیردان ءِ بازار ءَ رونت۔ اودا گوں مردم ہمے ندارگ ءِ گپ ءَ کننت کہ ما چشیں چیزے دیستہ۔ گڑا آ گوشنت کہ آ دگہ ہچی نہ بوتہ، بلکیں پیردان ءِ کاڑ مہرک بوتہ کہ شما دیستہ ءُ پری لیکتہ۔ دومی سہب ءِ سرا ہمے کاروان ءِ سروک پہ مہرک ءِ چارگ ءَ روت۔ وہدے کہ آ مہرک ءَ گندی، گڑا حیران بیت ءُ وتی چماں سک دنت ءُ روک روک ءَ چاریت ءُ شررنگی توسیپ ءُ ستا ءَ کنت۔ اے مردکار ءِ روک روک ءِ چارگ پہ مہرک ءَ نیکیں پالے نہ بیت ءُ چہ ہمشی ءِ پاد آیگ ءَ ءُ روگ ءَ مہرک نادراہ بیت ءُ سیمی روچ ءَ اے دنیا ءَ یلہ دنت۔ باز مردم ءِ ہیال انت کہ مہرک ءَ را آئی ءِ جند ءِ برات گٹا گیپت ءُ کشیت کہ مہرک پہ شررنگی ءَ سک نام کپیت ءُ پہ آئی ءِ چارگ ءَ کنڈ کنڈ ءِ مردم کایاں۔ چیزے پہ جند ءِ چارگ ءَ ءُ چیزے پہ سانگ ءَ کیت۔ اے گپ آئی ءِ برات ءَ برداشت نہ بیت کہ منی نزیک ءَ چہ نظر کنگ ءِ گپ، برات ءِ کشگ ءِ گپ راست انت۔ ادا نوشتہ کار نوشتہ کہ منی نزا کہ مہرک ءِ نظر کنگ ءِ گپ ءَ چہ برات ءِ کشگ ءِ گپ راست انت۔ نظر ءِ گپ انچائیں بہانہ یے کہ چہ وتی بدنامی ءِ ہاترا سازگ بوتگ۔ اودا عزت گوں مال ءُ ساماناں چہ گوادر ءَ در کئیت، دیم پہ پیردان ءَ آگاہ بیت کہ آئی ءَ را ماں پیردان ءِ نزیک ءَ حال دینت کہ مہرک مرتگ۔ بلے آئی ءَ را ایشی ءِ گپ باور نہ باں۔ تہ وت روت اودا گندی کہ آ چرے دنیا ءَ شتہ ءُ وتی اے شعر ءَ پر بندی۔ ارماں پہ دریں مہر ماتونا، بے شک منا دوستا خالق بے چونا۔ گوں نہ کپتاں کہ بواناں یاسینا، پہ ہزار ناز ءِ شکلیں گینا۔ چہ مہرک ءِ مرگ ءَ پد عزت ہم گنوک بی ءُ دیوانگی زند ءَ گوازینی ءُ وتی دراہیں عمر ءَ مہرک ءِ توسیپ ءَ کنت ءُ برے دلتوسیں موتک ءُ مودگاں پر بندیت، داں ہما وہد ءَ کہ مریت ءُ آئی ءَ را قبرے ہم پہ نام نہ بیت ءُ کس نہ زانت کہ آ ماں کجام ہند ءُ دمگ ءَ مریت ءُ بیگواہ بیت۔ مہرک ءِ قبر ماں پیردان ءَ۔